ازي አገልግሎት ድምጺ ሰላምና እዩ አገልግሎት ሬዲዮ ሰላምና ኩሉ ጊዜ ምሽት ካብ 8 ፍርዓን ክሳዕ 9 ብ31 ሓፂር ማዕበል ይፍኖ ሎሙውን እዋናዊ ጉዳያት ዝብል መደብ ሒዝና ቀሪብና ኣለና أبستفلالي كفلا علم كونكم لأغلط راديو سلامنا أبستفلالي من قد تكتاتل زلقكم أزنا نفكركم نفتوكم كبرات فتوات تغلطلتنا كفك زيابي ربنا نتسقى السلام أخذكم يقول بلنا لو يدحر مزمور فلما سرئنا زلنا حونا باستر إسياس إياسو بزعبا مهرة أملخ سنركت أستمروك أربرناي نيومي قدما يكفالو إنه عالزمنات كله حديث عالزمنات كله فلوس عالزمنات كله حديث عالزمنات كله فلوس عالفان ويقا فلي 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 مجمع موادتهم عالسواي مدري فلي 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 يلقان تواددان يلقان تواددان يلن تبلوك تنزيل يوزيل يلن تبلوك تنزيل يوزيل أملاخنا كابتنتي يقبل زلالة من أبل أملاخنا كابتنتي يقبل زلالة من أبل ديانته زلالة من أبل بحياة كنتنا زلالة من أبل ديانته زلالة من أبل بحياة كنتنا زلالة من أبل عالفان ويقا فلي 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 مجمع دار موادتهم عالسواي مدري ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ንኣኻትኩም ይኹን ክቡራት ተኸታተልቲ ሬድዮ ሰላምና ከመይ ቀኒኹም ኣለኹም ኣነ ሓዊኹም ጓሳ ማሕበር ኢሳያስ ኢያሱኤ ንሎም መዓልቲ ድማ ብሓደ ኣርእስቲ ናባኻትኩም ቀሪበ ኣለኹ ሰናይ ምክትታል እምበኣር ንሰለስተ ግዜ ዝኸይድ ምሕረት ኣምላኽ ብዝብል ኣርእስቲ ክንካፈል ኢና ብሓንሳእ መበገሲ ጥቕሰይ ዝኾነኒ መልእኽቲ ይሁዳ ቀዳማይ ምዕራፍ ጥቕሲ 21 ብምንባብ ክንጅምሮ ኢና ነቲ ናይ ህይወት ዘለዓለም ዘብጽሕ ምሕረት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እናተጸቢኹምሲ ንርእስኹም ብፍቕሪ ኣምላኽ ሓልውዋ ይብል ኣብዚ ቃል እዚ ይሁዳ ዝብለና ዘሎ ናብ ህይወት ዘለዓለም ዘብጽሕ ምሕረት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ዝኾነ ይገልጸልና ኣሎ ምሕረት ኣምላኽ ንደቂ ሰባት ዘለዎ መጠንን ካብኡ ንረኽቦ ጥቕምን ኣብ መጽሓፍ ቅዱስና ብሰፊሑ ተገሊጹ ንረኽቦ ኢና እቲ መልሲ ምሕረት እግዚአብሔር ማዕረኽ እንደይ ምዃኑን ከምኡውን እቲ ምሕረት ንዓና ዝህበና ጥቕሚ ክንርኢ ኢና ብቐዳምነት እንሪኦ ምሕረት ኣምላኽ ማዕረኽ እንደዩ ዝብል ኣርእስቲ ክንምልሶ ይግባአና እዩ ምሕረት ኣምላኽ ማዕረኽ እንደዩ ክንብል እንከለና ክምዘንን ክልካዕን ይኽእል ዶ ዝብል ሓሳብ ዝሕዝ እዩ ማለት እዩ ለዚ ምሕረት ኣምላኽ ብዓቕሚ ወዲ ሰብ ክስፈር ወይ ክውሰን ዘይክእል መጠነ ኣልቦ ወይ ወሰን ዘይብሉ እዩ ስለዚ ምሕረት ኣምላኽ ክልካዕ ይኽእል እዩ ኢልና ክንሓስብ ኣይንኽእልን ኢና መጽሓፍ ቅዱስና እውን ንምሕረት ኣምላኽ ብልክዕ ከም ዝልካዕ ኣይነግረናን እዩ ብናይ ወዲ ሰብ ኣእምሮን ሓሳባትን ምሕረት ናይ እግዚኣብሔር ክንልክዖን ክንበጽሖን እዚ ኢልና ከነቐምጥ ደረት ክንገብረሉ ኣይንኽእልን ኢና ምሕረቱ ንዘለዓለም ይነብር እሞ ንኣምላኽ ሰማይ ኣመስግንዎ ኢሉ ዳዊት ስለዚ ምሕረት እግዚኣብሔር ንዘለዓለም ዝነብር ካብ ኮነ ምሕረት ኣምላኽ ዘለዓለማዊ ምዃኑ እዩ ዝነግረና ዘሎ ዘለዓለማዊ ነገር ድማ መለክዒ የብሉን ምናልባት ገለ ጥቕስታት ክንርኢ እንድሕር ደኣ ኮይኑ ከም ርሕቀት ሰማይ ካብ ምድሪ ኢሉ ገሊጽዎ ኣሎ ከምቲ ሰማይ ካብ ምድሪ ዝለዓለ
محرتو أبتم زفرود ما كم خمس عبي رحقت ناي سماين مدرن أزيو كبتصح زي كإلي كم أون محرت قويتا كبتصح زي كإلي أمزمر داويت 103 تقسي 10 حدن كم زيبل كم متأن حتأتنا أي قبرنان كم متأن أبسانا دما أي فدينانيو سماي كم مدر العل كم زبل كم محرتو نابتم زفر هو يسلطن يبل أزد ما محرتو درت ألبو خمزي بلو إنا النرئي زلنا مالتيو لازنا إجزيان هير محرت درت ألبويو من البات إذن أنا بزرد أنا قانقات تحيف لنا نسو دما سماي كم مدر العل كم زبل كم دما محرتو يلو ناي سماين مدرن رحكات أزيو سفيحيو بدديلكا ازي اختبلو ايتقن بدديلكا دما اتخدون ايكونه منالبات ابزق على زون سماي إلو تغليص زلو ايناي سمايو مدري إلو تغليص زلوها ايناي مدري اتي سماي إلو زلو ازن ريو سماي زي كونس بزعبا محرت املاخ يدزارب زلو سلازي بزعبا زي ان ريو نحنا زي كونس بزعبات زي الرأ ازيو رحقات زلو سماي كوم دما مدرون إلو ولو ازن ريو زي كونس اتي زي ريو عميق تحت مدرون سلازي كاو تلعيلكا كوتا بمولؤو اغزيابير زفطرو يونيفرس اندحر حيزنايو محرت اغزيابير متان البو كم زيبلو انا انردع مالتيو وسن زيبلو محرت اغزيابير نزا حج زل علمون انتا غيروالو اصنع حيزوالو سماي كم مدر خبل كلو نسماين مدرن بحيل قالو اصنع حيزو زلو اغزيابير ودسب ابز مدر زكنبر اغزيابير مسفقدلو دحريو كن بتني حاتات عصب حيزو سلازغده كل نجارات دما تبلاشو كاب أملاخون كم زرحقة زفترة سالساي معرفي نجرناي سلازم نزاز تبلاشو وتعلم بمحرتو تعيري حيزوا زلو أملاخ كم محرتو زتلا على تصور مخانينا نردع ويكا نحسب انبقار محرتو نابتم زفر هو يسلطن سماي كم مدر العل كم زبل دما محرتو خاب العل كله نجر لعل زبل مخانو كنردع نخل انبقار رحت السماي مدرن كلكعو سلازاي نخل كم دما محرت اغزيابير لكعنا ازيو خنبلو اي نخلنينا بز درو تامرونا زي تدرتنا اغزيابير محرت كنبصحو زي نخليو لز اغزيابير محرتኛ املاح مخانيو كابز قال زردعنا زلو كبرات تخاتلتي ريدي سلامنا لومي بمسح مقدي محرت اغزيابير زرسعكم محرت اغزيابير دما زقللكم محرت اغزيابير دما يلن الكم التحسبوا سبات تنحلهم نا اغزيابير محرت سماي كام مدر العل كم زبل كلك عنكم الزنن زي كن لككم اي مالك بفلاي كلك عنكم الزنن زي المخان بميزان انت رئينايو زي وداء مخان يرئينا ام ميزان زمزن كله زوداء نجري زوداء نجر سلازخونه محرت اغزيابير كن يوداني لذي كمزان يكلنيو معناته ابز مدرزي ملك الله ازي علم تتقملو ملكعيتات بملو كله ان تتقملو نجرات نغزو لكعينا نغزو انت بمترو انت بليترو انت بخيلو بزتفالاليه ملكعيتات نلكعينا محرت اغزيابير كن ام ميزان اتيو كلكع ايكلن ايو محرت املاخ ام ميزان سلا زي مزن زودا ايكونن محرت اغزيابير ايوداني مو بوينا زي طفانا نسو نكونو حدش يلونالو ابدغوا ارميا سالساي معرف تقصعر 22 كم زيبل محرتو ايتوداني مو طراز زي طفاناس صقا اغزيابير ابصصب حدشيو امون مخانكا عبيو يبل ابز قالزي محرتو ايتوداني مو طراز زي طفاناس صقا اغزيابير از قالزي كاب صحف بزح عمتات اشحاتا اقيرولو كاب تشع اوان نبي ارمياس نزقالزي نزدغعا ازغدغعو خلو زتدغعو قاليو محرتو ايتودانيو إلونا نخندي اشحات زمانات عمتات حجون اغزيابير محرتو ايتودان كاب اغزيابير زركب زبله زودا نجر ايكونن سلازي كاب اغزيابير انرخبو محرت بملؤ زي ودا كاب كونه دما ام ميزان كمزنون زي كئلي سلازي كلك ايكلني لاننا እንደገናውን ክምዘኑን እንታይ ይገብርኒው አይክልኒ محرت እግዚአብሔር ክልክ አይክልኒው محرت እግዚአብሔር ክምዘን አይክልኒ እዚ ማለት አምላኽ ንዝበደለ ሰብ ዳግማይ ዕድል ንምሃብ ፀሓይ ዘውፃሉ መሓሩ ምዃኑ ይዘርኤና ዘሎ ብፍላይ ኣብ ጥቅስ 23 ኣብ ፀጽባ ሓድሽ እሙን ምዃንካ ድማ ዓብይ ይብል ስለዚ محرቱ እግዚአብሔር ዘይተወደአ ኣብ ፀጽባ ሓድሽ ስለዝኾነ እግዚአብሔር ትማለ محرት ገይሩ ለሞን محرት ገብር ጽባሑን محرት ገብር لذا እግዚአብሔር بمحرت ዝተኸበበ ዙፋኑ بمحرت ዝተኸበበ አምላኽ ብዙሓት ሰባት ንምሕረት እግዚአብሔር
محارة خمزة يكونه ندق سبات ما أكان كم زخنة بتحدقت أطراين إግዚአብሔር زريوه بتعم بزحاتهم إግዚአብሔር جن كل تجت علوه بتحدقت محرتني أملاخ تلك محرت زلوا كون كله بتحدى شنخ دمانة يصير كأفراد مخانوقة قال أملاخ ينقرنا سلزي بحدى شنخ أطراين إግዚአብሔር كن رئيو زي كونس بخلت تشنخاتو كن رئيو يجبعنا بأربعة تحدى شنو خينا نزارب زلنا بزعبا محرتو دمات أتصيب ودو زي كل مخانو داويتون أمزمرو تقسوالو محرتو نزل عالم ينبريمو نا أملاخ السماين تايقبروا أمسكن ويلو الله لازم محرتو نزل عالم زنبر سلزخوانا أتصبح دم حدش أمون مخان كادم عبيل والله سلزن دك سب داق ما يعدل النهابة معالتاوي صحي النابرغة إግዚአብሔር نود سب ينبر الله حدا نقر حسابه نقوة تسكت السوق اللهم تنفاسكم أبقفكم اندحر دعا الله خوينا صحي اندحر دعا الرئيهم انتايو ازز نقرنا زلو اندحر دعنا حجون محرت إግዚአብሔር نتمعلت تخمستوها بنا إذا الرقاق تسألنا زلو مالتي لذي داق ما يعدلنا مهاب صحي زوج قالوا محار أملاخ مخان إزرئنا نحنا كم زترى نقر النقبرو دك إسنا النتسق كل سب كرخبو زغل كنت حدا اوانون كم أملاخ من النقر كم زين قبل كوين سمعنا كل برئسنا نحاسبه إذا خجبري إذا خسرحنا بزك خيدي إذا نتنك جبري لنا أملاخ كيف أرنا النجبرو نجارات بملؤه نا إግዚአብሔር محرت شلل سلازبلنا نا إግዚአብሔር محرت عمير نا إግዚአብሔር محرت كلكع أيكلنيو نا إግዚአብሔር محرت كمزن أيكلني لكعو إزيو كنبلو أين خلنينا سماي كمدر العل كم زبل محرت إግዚአብሔር دما كمو عبيو كمزن دما أيكلنيو محرتو أيتودأني ما الرازق أفعنا تسقى إግዚአብሔርي تباهيلو تتصحيفلنا له سلازك كلك عنك مزنن زيك المحرت أملاخ تسكبنا أما عتاو هيوتنا نخيد كم زلنا كرجعنا كغل عدوك حجي أبزع وانزي أول نفس وقف نزمل اختزن سمع زلنا محرت إግዚአብሔር تسيرنا بأمبر كأوز حلفنا يجزع رأسنا عكايدا جن تسيرنا أيكوننا زلنا بزعبات صدقنا خنحسب بزعباناتنا قداي كنحسب ندهر علنا خوينا صدقنا صيو ترقيو والحنت نجر دما كبتصح ناب أملاخ زخل عمية بلون ناب أملاخ كبتصح عم زلوا جن نا إግዚአብሔር محرته أمبار محرته زي لك عن زي ودأن مخان فليتنا إذا محرت أملاخ زي كل جزء بخبر خنحزو بخبر دمان تاكن قبرو كنا خانو يقبعنا كبرات تختاتلتي ريد سلامنا لومي إግዚአብሔር نعي أي محرنني محرته أباي تودي تولو تدأهليهم أنت أرك عليهم تزاربوا زلو محرت إግዚአብሔር دعبقا كساب كندزي عانيرا كساب أبز هنا عاون حليفة يالخو بحتى كموتي لكم التحسب سبات تدأهليهم بزمعلتزي كلتا نجر كرقاق تسألكم دسي بلاني نسو دما محرت إግዚአብሔር زي لكع مخانو محرت إግዚአብሔር دما زي مزان مخانو كرقاق تسألكم يفتو قال أملاح كمزنا قررنا سماي كمدر العل كمزبل محرته دما أبتم زفر هو يسلطن سلازبل كل جزء محرت إግዚአብሔር لمون قبل عليها يسلطني سلام انتين تلكمني سماي كمدري العل سلازبل كل كعس لزي كل بت زي لكع سماين مدر المسيلو ولون محرته كمود ما كمزنون أي كلني كل أبز مدر الزلو كتمزنوا تخليهم محرت إግዚአብሔር جن كتمزنوا أي تخلونيهم محرته أي تودأني متراز زي أفاناس تسقى إግዚአብሔርي أبتصبح حدشي تباهيلو تتصحيفو سلازغونه أمون دما يلو والله أبتصبح حدشي تراي زي كولس أمون مخان كادما عبي يلو والله نازن خجبر إግዚአብሔር دما أموني كل جزء محرته ندك سبات كهب بمحرت نابوخ ملس محرته كردهم كل جزء كبحاتهم كودقتهم كملسو إግዚአብሔር صحي بر أبز مدرسي سلازي نفس وكفنا بمحرت أملاخ تسيرنا نخيل كم زلنا تردينا زي مزنن زي لك عن محرت أملاخ كم زلو فليتنا نابوخ ملس محرت كلمن بيغريتا نابوخ نقرب يقبع لنا كورات فتاتل تريدي سلامنا انبعر أبز قتل زلو سومن دمه كالايك فايح زلكم كقربه سناي كنا كابتنتي يقبل زلالة من أبل أملخنا
تنتي يقبل زلالة ديانته زلالة من أبي بحياة قلتنا زلالة من أبي ديانته زلالة من أبي بحياة قلتنا زلالة من أبي ديانته زلالة من أبي بحياة قلتنا زلالة من أبي زمن أغلبه سرقة في الطاير عايد تراتري يهديا وناتو زمن أغلبه سرقة في الطاير عايد تراتري እዚ ኣገሎት ድምፂ ሰላም ናይ ክቡራትን ፍትዋትን ሰማዕትና ብተኸታታሊ ካብ ረኣየ ዮሃንስ ተበጊስና ምስ ኣሕዋትና ፓስተር መኮንን ገብረ እግዚአብሔርን ፓስተር ሲራክ ተስፋ መካኤልን ስፍሕ ዝበለ ሓበራዊ ዘተ እንገብር ኣለና ድሮ 6 ምዕራፍ ወዲእና ኣብ 7 ምዕራፍ ረኣየ ዮሃንስ ኢና ዘለና በዚ ነቕርበልኩም ዘለና ዘታታት ድማ ክትባረኹ ተስፋናን እምነትናን እዩ ኣብዚ መጽሓፍ እዚ ብዙሕ ኣርእስታት ኢና ነትንክፍ ዘለና ብዛዕባ መስዋዕትነት ብዛዕባ ጽድቂ ብዛዕባ ኣምልኾ ብዛዕባ ቅድስና ብዛዕባ መወዳእታ ዘመን ዝምልከት ኢና ዳሳስ ንገብር ዘለና ሎሚ ድማ ክንቀጽል ኢና ምስ ኣሕዋትና ሓቢርኩም ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም ሕጂ በቐጥታ ናብ መደብና ክሰግር ናብታ ትቐጽል ዘላ ሕቶ ክንከይድ ኣብ ضغط ትሽዓተ ብዛዕባ ብዙሓት ሰባት ቁፅር ዘይክእሉ ኣብ ሰማያት ኣምላኽ ዘመስግኑ ኢና ንርኢ ዘለና እቲ ዝመጽእ ሕቶ ኣብዚ እዋን እዚ ኣብ ቁፅሪ ህዝቢ ዓለም እቲ ዝበዝሐ ንክርስቶስ ዝኽተል ኣይኮነን እቲ ቁፅሪ ድሑናት ካብ ክሳዕ ክንዲ ብዙሕ ድዩ መጽሓፍ ቅዱስ ከምቲ ዝብሎ ከዓ ስእላዊ መግለፂ ድዩ ወይ ብዙሕ ሰብ እዩ ዝድሕን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ እቶም ዝድሕኑ ከዓ ሒደት ይብል እሞ እዞም ኣሻሓታ ማእሲ ካበይ ዝመፁ እዮም ፓስተር ሞኪሓወይ እግዚአብሔር መስገን ኣነ ንቁፅሪ 4:3-4 ብሓደ ክምልሰን ፈቲነ ዘለኹ እቶም መጀመርያ ዘሎ ኣብ ሰማያት ንኣምላኽ ዘመስግኑ ዝረኣናዮምን ከምኡ ከዓኒ እቲ ኣምልኾን ዝገልጽ ስለ ዝኾነ ብሕብር ዝበለ መልእኽቲ ገይረ ክዛረቦ ፈቱ ምክንያቱ ካብ 9-11-12 ዘሎ እቶም ቅዱሳንን መላእኽትን መዝሙር እዩ ዝገልጸልና ኣብዚ እንተተዓዚብና ኣብ ዘበን ጸጋ ዝደሓኑ ኩሎም ምዃኑ እዩ ዘርእየና ከምቲ ዓንቶ ዝበልኩ ቁፅሪ ኩሉ ግዜ ኣብ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ክሳት ክፈጥረልና ስለ ዝኽእል ስለዚ ብሕፅር ዝበለ ኣብ ዘበን ጸጋ ዝደሓኑ ኩሎም እዮም ኣብኡ ዘለዉ ገይረ ዝርድኦ እቶም ቅዱሳን ከም ዝመስለኒ ናይ ኣሕዛብ ኣመንቲ ንእግዚአብሔር ክንድዚ ዝኣክል ተረፍ ኣይሁድ ኣብ ምዕቃብ ኣብ ዘይ እሙንነት ጥፍኣት ናይ መድሓን ሓሊፍ ዘቕርቦ ውዳሴ ምክንያቱ ምስቶም ሓትሙት ብለና ዘሎ 144 ምስቶም ምስተሓትሚዮም እዚ መዝሙር ዘምፅዎ ዘሎ ስለዚ እቶም ኣሕዛብ ወይ ድማ እታ ቤተ ክርስቲያን ወይ ድማ እታ ብክርስቶስ ዝደሓነት ቤተ ክርስቲያን ንብላ ዘለና ካብ ኣሕዛብ ዝኾኑት ወገን እያ ኣሕዛብ ካብ እላፍ ስለ ዝኾኑ ንእግዚአብሔር ክንድዚ ዝኣክል ተረፍ ኣይሁድ ኣብ ምዕቃብ እምነቶም ጥፍኣት ኣብ ዘሎ ሓሊ ዘቕርቦ ውዳሴ ንኣምላኽ እዮም ዝገልጹ ዘለዉ ቤተ ክርስቲያን ኣይሁድ ቅድሚ ኣሕዛብ ምልዋጦም ምእንቲ ኣሕዛብ ጸልዮም ነይሮም እዮም እዚ ተራሪና ኮይና ኣቦና አብርሃም ዳዊት ከምኡ ድማ ተቐዳመይቲ ቤተ ክርስቲያን ብዛዕባ ኣሕዛብ እንታይ ከም ዝገበረትን በዓል ጴጥሮስ ኩሉና እንፈልጦ ጉዳይ ብጸሎቶም ከመይ ገይሩ ጎይታ ከም ዝገለጸ ጴጥሮስ ብዛዕባ ዓለባ ይነግረናይ ስለዚ እታ ናይ ኣይሁድ ዝነበረት ቤተ ክርስቲያን ወይ ድማ በሐዋርያት ኣብ ኢየሩሳሌም ዝነበረት ብግዝረት ተኣምን ዝነበረት ቤተ ክርስቲያን ብዛዕባ ኣሕዛብ ጸልያ ስለ ዝነበር ሕጂ ማሕበር ኣሕዛብ ድማ ንእግዚአብሔር እቶም ብዙሓት ኣይሁድ ዝገበሩ ፍሉይ ምሕረት ክባርኹ ምክንያት ከም ዝኾኖም ሕጂ ንሶም ምላሽ ይብለው بمغنيات ناتو مبنقاس نحنا خمسة دحنا أبرومية تصحيف لنا له مالتي أو العبرخان أو
አውልዕን አብልዕ በረኻ እንዳበል ተዛረቦ ቃል ስለዚ አመስግን ይዝበለ ጳውሎስ ስለዚ ሕጂ አብዱን የመስግኑለው ብምክንያት ታጽሕፍቲ ብምክንያቶም ስለዚ መጽ ኣብዚ ንተዓዘብ ንዕዘብ አቋሞ ናይቶም ዝውድሱ ዘለው ቅዱሳን ኣብ ቅድሚት ዝፋን ኣብ ቅድሚት ገንሸል ኣብ ቅድሚ ፈጣሪኦም መንጎኛ ደው ኢሎም እዮም ዝዝምሩ ዘለው ኣብቲ መንጎኛ ሃሌሉያ ንሶም ብክርስቶስ ናብ አምላክ ክንመጽእ ከም ዝኽኣል ብክርስቶስ ሕጂ እዚኦም ዝብሉ ዘለው تقولداي أب كريستوس مخان هاليلويا زي أخذ السبولا دل سمعتنا نسب بكريستوس نا أملاك المس زخالنا مخنيات زفان زعبير بحات خبز صح زي كل لتوم قرصان كم زي اليوم يمزمور زلو مونغونيا كريستوس أنت زي هلو نيرو نحنا أنتي مخنا داولو سعادة خيران مالت نايكسد انقد السنان عوت لبسي تخدينو بكريستوس أب داوم دماسي حزم كم سعرتي بعوت مزمور يملخو نبارو نحناس انتي مخنا نيرنا نابز فان زخن مص زي نخل سباتينا نابز بوتا زخن مص زي نخل سباتينا نكريستوس يدنقولو سالوي نابز بصحنا يمزبلو زلو እግዚአብሔር መስከን አብዳውም ሲይሕዞም بعوتا مزمور يملخو ነበሩ ንሶም ነትሰናይ ውግ እምነቶም ምስተቃለሱ ወይ ድማ ምስተዓወቱ مزمور يملخሎ በእምነቶም ምስተዓወቱ እቶም በእምነት መሳላ ምስክሩ ሰላደም ትገንሸል ሰዓሩ እንዲዝብል ጽሑፍ ስለዚህ የመስግኑሉ አብቱ መወዳታ ዝሆን ዘሎይ ሰናይ ውግ እምነት ምስተቃለሱ መገደም ምስወዱ እዮም ዝመዝሙር ዝምዝሙር ዘሎ ቶም እሙናት አገልገልታ አምላክ ዝሆኑ ከምዝ ዝበለ ክብሩ አቃውማናይዞም ዘውድ ቅዱሳን አቃውማናይዞም ዘውድ ቅዱሳን ልክ ንሕና ውን ክብረትና ሂብና አብዘና ክንጎብረ ዘለና ንሕና ሕጂ ኣብ ተግባር አምልኾ ናብ አምላክ ክንቀርብ ከምዚኦም ዝኣመሰልና ንርእስና ከምዚኦም ኣብ ፍሉይ ዚያነ ሰዋል ኣብ ፍሉይ ህላውነት አምላክ ተመሲጥና ክነምልኽ ኣለና ነዚ ጥቕሲ እዚ ኣምፂና ነዚ ቃል እዚ ዘኪርና መንፈስ ቅዱስ ከዘክረና እሞ ልክዕ ክነምልኸሉ ተጻሒፉልና ዘሎ ጽሑፍ እዚ ልክዕ ከምኡ ኮይና ሕጂ ክነምልኸሉ ኣብ ሰማይ ከይድና ብሓድነት ብከምኡ ክነምልኽ ክንጽበይ ይብልና እተጻሓፈልና ዘሎ እተኣቋውሞኦም ርኢና ዘለና ሳልኡና ዝበፅሕና ዘለና ሳላ ክርስቶስ ኢና ሕጂ እውን ኣነ ንስኹም ንዘራረብ ዘለና ንሰምዕ ዘለና እምበር ቦታ ዝንዓና ኣይምልከትን እዩ መንጎኛ ክርስቶስ እምበር ሰማያዊ ነገር ዘይቅረብ እዩ ዘይብፅሕ እዩ እዚ ንሕና ሕጂ ረኺብናዮ ዘለና ክንበፅሖ ዘይንኽእል ምዃንና ይነግሩና ኣለዉ ንሳቶም እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን እዚ መዝሙር ሆሳዕና ንረብሓ ኣምላኽ ክርስቶስ ኣብ ቤተ ክርስቲያን ፍሉይ ናፍቆት ኣማኒ ክኸውን ይግባእ ናፍቆትና ዝገልጸሉ ክኸውን ይግባእ ሃሌሉያ ንኣምላኽ ገንሸል ምስጋና ናብ ዓብዪ ምድሓን ፍሉይ ናይ ናፍቆት ዜማ ክኸውን እዩ ተጻሒፉልና ዘሎ ሃሌሉያ ምክንያቱ እዚ መዝሙር ሆሳዕና መዝሙር ሃሌሉያ ክልቲኦም ማለት አቦን ወድን ኣብ ውዳሴ እዚ ተጸምቢሮም ኣብ ጽሑፍ ኢና ንረኽቦ እግዚአብሔር ማለት አቦ ነዚ ዝድሕን ህዝቢ ፈጢርዎ ወዱ ድማ ዓዲግዎ ስለዚ እቶም ቅዱሳን ነዚ ከስተማቕርዎ ይግባእ ክነስተማቕሮ ኣብ ዝፋን ኣብ ቅድሚ ዝፋን ብውዕውዕ ስምዒት ክንገብሮ ዘለና ብቕኔ ንጎይታ ነቲ ገንሸል ክንባርኾ ምእንትን እዩ እቲ ናይ ሰማይ ነገር ኣብዚ ሕጂ ተገሊጹልና ዘሎ ኢለ በዚ ክገልጾ ይደሊ ጎይታ ባረካ ፓስተር ሞካሐወይ ፓስተር ሲኩ እንታይ ትብል ኣብዚ ክብርና ኣምላኽ ይኹን እዞም ኣብዚ ምዕራፍ 7 ብፍላይ ኣብ ጥቕሲ 9 ዘለው ሓደ እኳ ክቆፅሮም ዘይክእል ብዙሓት ሰብ ጻዕዳ ክዳውንቲ ተኸዲኖም ጨንፈርሲየ ኣብ እዳዎም ሒዞም ኣብ ቅድሚ ዝፋንን ኣብ ቅድሚ ትገንሸልን ደው ኢሎም ረአኹ ዝብሎም ዘሎ እዚኦም መን እዮም እንተደኣልና እዚኦም ካብ ኣህዛብን ካብ ህዝብን ዝተኣከቡ ወይ ድማ ምድሓን ዝረኸቡ ሰባት እዮም ምክንያቱ እዚ ዮሐንስ ዝሪኦ ዘሎ ከም ዝኽብል ኣሚጥዎ ኣሎ ካብ ኩሎም ኣህዛብን ዓሌታትን ህዝብን ካብ ብዘሎ ቋንቋታትን ተኣከቡ ስለዚ ካብ ወገን ኣህዛብ ኣለው ካብ ካልእ ዓሌት ኣለው ካብ ህዝብታት ከኣለው ሕጂ እዚኦም መን እዮም እንተደኣልና ክዳውንቶም ሓፂቦም ዘጻዕደው ከምቲ ኣምላኽ ዝደልዮም ኮይኖም ዝተመላለሱ بقدسنا استملالسو بفرهات أملاك استملالسو نتحقنا من قد حزوم استملالسو كاب كله عليت التأكب يوم مالتي لزيهم من الوقت مستي أقدمنا خن ريوت نحنا تقصتات كاب سلسة حساب شمونت أبزلهم مستم 144 ترايز تحاحزو 144 شخص تحاحزو أيكون كوجنا حزابنا لوهم لزي أنت أترينا أنت رأينا تامن قست أملاك
بهزبن بأحزابن بعليتاتن بقانقواتاتن تأكيبهم بقانقومن ببتي ززاربون ببتي نقراتهم نأملاخ زودسو تنفر بداهم حيزهم أبقدم أملاخ كبر زهبو نجزي أبهير زعليو نجزي أبهير زودسو نجزي أبهير قرموز نقرو نجزي أبهير عبيتو نقرو نجزي أبهير من مخانو من النتو زنقرو سباتهم مو ازيهم ازم سبات زيهم من يوم ترألنا كاب عاليتاتن كاب حزبتاتن كاب أحزابن كاب قنقواتاتن تأكيوهم نتي ناين قستات نقوس هنا كريستوس نتي مويتو زعدقون كريستوس كبرزهو سباتهم إلا خقلتو دسيبني قويتا يبارككم كابتنتي يقبل زلالة من أبد أملخنا كابتنتي يقبل زلالة ولدي مرقم حديقنا سلدقنا نبصلت نملس حوارا باولوس أبتي أموداتا زمن كفوء زمن كم زمت ساعتن كيرنا اللو سلزي نتا أمونغونان أمونغو دقنان تفتير زولو ناي عدمي قاك نخن ردعم كيكالنا أزانان دقل بنان كيفنا نخن سمعم انتي سلقزا رسنا مخلن سلي بسنك أب كل كرنعات هوات زقات أمم تغطي وطري فرهي مشقرار كاب زيدا ديوا حدقنيا والسانيتات دحينهم قرعون تعين نرحوق زعلمي هوات نخمرحو نتسألي اللهم كابتي قبل علي من إسيات تفنيو زلو منفس ناي رخصت عبدانن قبرة سدماونتن كالن نخعقبو نتحق أنيا مقد أملاخ كرخبو بعرفتي نخم ملالسو نتي أبزع علم زياء زقز زلو كفوء منفس بنتصورة لليوم كام مربوبو حرقوينهم نتتصبغ بمدلاي هيوتهم أبتحت منفس قدسن كال أملاخن نخاقزو نتسألي اللهم كاب تعبيتن تمكحتن ريحيقهم نقزاء رسوم تحت بمبال نقز عبيتي كفرون كخبرون نتسألي اللهم دقاقمنا نتسألي اللهم زلالة من أبي بحياة كنتنا زلالة من أبي بيا والنزو زلالة من أبي بحياة كنتنا زلالة من أبي بيا والنزو زلالة من أبي بحياة كنتنا كبرات سمعتنا أقلقلت دمت سلامنا إخم كتكتاتلو تانيحكم بإنترنت نتكتاتلنا أمر بب حبريتا www.salamna.org ترخبونا كم أول بفيسبوك بيوتيوب أب Voice of Salamna ترخبونا حتى رئيتو ويكا كتبركتو اتدالي حبريتا مزهل وكم Voice of Salamna @yahoo.com إلكم سددولنا صباح نتبرق هيوت زبل مدبنا كتكتاتلو بخبري نعد مكم